ایٹک آ خاچوک آ قوم آتے نظامت آک بریرہ۔ داسہ تارمہ مننگ اٹی ءِ۔ اختر جان نا تقریر آ ہندن نمے آن جوش اس، جذبہ اس خننگے، نما خن تیٹی خاخک بایدے پیش تمر، سیال و دشمن خنے تا کہ دا قوم زندہ ءِ، تابندہ ءِ، او ہمیشہ رہینگک۔ نعرہ بلوچستان۔ مہربانی۔ منتوار ثنا بلوچ، نی ظلم کرک، ستم کرک، دا کاٹم ءِ قلم کرک۔ نی ظلم کرک، ستم کرک، دا کاٹم ءِ قلم کرک۔ نن سجدہ نے کپرون اخس کہ نی چم کرک۔ دا اس محترم واجہ ثنا بلوچ۔ اینو نا دا عظیم الشان انگا احتجاجی جلسہ آن it Bibek بلوچ نا والد صاحب کہ معذوری نا حالت ٹی ہم بسنے، ہنداڑے شریک ءِ، نن اوفتے بخیر پانہ۔ ہندن بی وائی سی نا مرکزی رہنما اقرا بلوچ ہم ہندا مجلس it stage آ نن تو تولوک ءِ، نن اوفتے بخیر اٹ پانہ۔ داسہ ای بلوچستان نیشنل پارٹی نا سینٹرل کمیٹی نا رکن ضلعی صدر محترم جناب غلام نبی مری صاحب آن خواست کیوہ کہ اسٹیج آ برے، تینا خیالات آتا اظہار کے۔ غلام نبی مری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قومی ننا قائد محترم سردار اختر جان مینگل صاحب، بلوچستان نیشنل پارٹی نا مرکزی قائدین آک، بی ایس او نا سنگت آک، بلوچ یکجہتی کمیٹی نا سنگت آک، ہزارہ قومی جرگہ نا داڑے سنگت آک تولوکو، وحدت مجلس مسلمین نا ننا رہنماک ہنداڑے تولوکو، نیشنل پارٹی نا ڈاکٹر رمضان ہزارہ صاحب۔ نا ہمو دن دے اس ئس کہ ہمو دے ٹی ننا اسہ عظیم و ننا ہنینو سنگت اس ننے آن جدا متنے، شہید فدا بلوچ نا برسی ہم ارے کہ دا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن بلوچستان نا سیاسی قومی جمہوری پارٹی تیان تعلق تو اسکہ، ہمو تمام شہید آتے کاٹم ءِ شیف کیوہ، سلام پیش کیوہ۔ اور ہمو شہید آک عظیم ءُ دا خاطر اٹ کہ دا شہید آک ننے پن تسنو، ننے نشان تسنو، ننا دا قومی وجود نا، ننا دا قومی غیرت نا ننے تلقین کرینو۔ اور دا چلتن نا مہتاب مش ئنا دامن ٹی، دا سریاب نا ہمو مرکز ٹی، کیچی بیٹ شاہوانی اسٹیڈیم ٹی تولوکا اسہ ہندنو فضا سے ٹی، اسہ ہندنو لہر اسے ٹی، اسہ ہندنو مجلس اس نن کننگ ٹی ان کہ دا وخت اٹ شاید سنگت آک نن نمے پاننگ خوانا کہ دا وخت it Nelson Mandela جنوبی افریقہ نا اسہ عظیم ءُ انسان اسکہ، لیڈر اسکہ، 27 سال قید و بند نا صعوبت آتے برداشت کرے، پارسا ہناکہ کہ لیڈر اور سیاست دان ٹی فرق مریک۔ سیاست دان شاید بروکا الیکشن نا سوچوئے، اونا سوچ الیکشن اسکان محدود مروئے، لیکن لیڈر ہمودے پاسہ کہ او تینا بروکا تاریخ نا، تینا بروکا نسل نا، تینا بروک نا قومی جد و جہد نا اودے فکر ارے، او ہمو گڑا ءِ سوچ۔ یقیناً سنگت آک نمے دا معلوم ارے کہ ننا قائد آ اختر مینگل صاحب تولوک ءِ۔ اینو بھاز جگہ ٹی دا سوال آک مسر کہ اختر مینگل صاحب قومی اسمبلی نا سیٹ ءِ انتئے الارے؟ اختر مینگل صاحب ءِ معلوم اسکہ کہ بلوچستان آتیٹی کہ ہرا گوازی مننگ ٹی ءِ، بلوچستان آتیٹی کہ ہرا شورش، ہرا شدت ٹی اختیار کروئے، او پہہ مس، او دا خبر اس، اونا دا ویژن اس، اونا دا نظریہ اسکہ، او خننگ ٹی اسکہ کہ بلوچستان آتیٹی بروک انگا منہ تو آن پد دن انگا مونو دے بننگ ٹی ءُ کہ ننا ایڑ لمہ غاتے ہم درور، قید و بند نا صحبت آتے ٹی اوتا گد آتے، اوتا پٹ آتے کرے تذلیل کرور۔ او ہندا خاطر ٹی او دوراندیشی نا ضرورت ءِ تسک، ہمو قومی اسمبلی نا سیٹ ءِ لغت آن۔ اور اینو بس تینا راج ئنا مون اٹ، اینو بس تینا قوم ئنا مون اٹ، اور داسہ تینا قوم ہندا ہرفنگ ٹی ءِ، تینا ایڑ لمہ غاتا ہمو قومی وجود نا دا ہرفنگ ٹی ءِ۔ یقیناً ای دا پاننگ خواوہ سنگت آک، نن نمے پاننگ خوانہ، بلوچستان نیشنل پارٹی نن پائے قوم آک کہنگ ٹی ختم مفسہ۔ لغور اوغا کہ دن مف لنگڑ مریو، ملاس مریو، لیکن مرد انگا بندغ یا ہمو شیرزال انگا نیاڑی اگر اونا خڑینک پیش تما، تینا وطن کے پیش تمانے، تینا قومی راج نا قومی غیرت، اونا قومی دستار، اونا قومی گد نا خاطر ٹی اونا کرے او ہلکہ مسنے۔ نن پاننگ خوانہ، اینو ایمانداری کن سنگت آک پاننگ خوانہ، وخت انا کمی ہم ارے، ایلو ننا کابینہ آک نم دوئی کننگ خوارہ۔ نن سڑک خواہنگ کہ پیش تمتنن، نن ووٹ خواہنگ کہ پیش تمتنن، نن روڈ و نالی و کمبہ و بجلی، ٹرانسفارمر، روڈ و دا ایلو گڑاک بس کہ بننگ ٹی ءُ، اسکول و دا جلسہ جلوس دا گڑاک نن پیش تمنگ ٹی متنن داسہ۔ نن پیش تمانن، اینو تینا قومی وجود، تینا قومی وقار، تینا قومی غیرت، تینا قومی دستار، تینا قومی عزت نا خاطر ٹی پیش تمانن۔ اور یقیناً نن دا پاننگ خوانہ کہ انشاءاللہ، انشاءاللہ تاریخ دا گڑا ءِ ثابت کروئے کہ بلوچستان نیشنل پارٹی نا سنگت آک یا ننا قومی لیڈر ہرا فیصلہ ءِ کرینے، دا تاریخ تینٹ ثابت کیک کہ دا وخت نا حوالہ ٹی دنو وخت اس بننگ ٹی ئس، دا گڑا فیصلہ کرے قومی قائد کہ بلوچستان نا زی آ کہ ہرا حالات آک، واقعات آک ءُ۔ نن نمے پاننگ خوانہ، تینا ایڑ لمہ غاتے، تینا ورنا انگا سنگت آتے، تینا کماش آتے، تینا معصوم انگا چناتے، تینا تمام مخلوق ہندا نن خوانہ کہ خدارا بش مروئی ءِ، ہندن خنس نیاڑی تا کہ ہرا داسہ نعرہ اس ہر جگہ ٹی دا خننگ ٹی ءُ کہ بش متویرے، مش مریرے، مش مریرے۔ نن پانہ تینا ایلم ءِ، تینا سنگت آتا پاننگ خوانہ کہ دا قومی جہد، دا قومی